الغضب في جوفهم والع، يحرقون الحاج والقاعة. يقول داعس يا غمم يافا، قولي لصنعاء غابت الساعة. يقول داعس يا غمم يافا، قولي لصنعاء قامت الساعة. ابليس تحت اقدامنا راكع، والجن تحت الامر والطاعة. يا شمس غيبي قال داعس وغربي، يا شمس غيبي قال داعس وغربي، أسألك بالله يا عين الشموس لا تشرقي لما نحرر أرضنا وينتهي حكم الإمامة والمجوس. لا با عسل صنعاء ولا با شهدها، يا ذي تقدم لي عسل في ذي الغموس. مهما كسبتوا يا عديمين الثقة، مهما كسبتوا من غنايم من فلوس، مهما كسبتوا يا عديمين الثقة، مهما كسبتوا من غنايم من فلوس، مهما شربتوا الشهد من صنع اليمن، بتشربون السم في نفس الكوس. مهما شربتوا الشهد من صنع اليمن، بتشربون السم في نفس الكؤوس. والآن بتكلم بكلمة واضحة وتسمعوني يا ضعيفين النفوس. بالأمس لا حد يقول لا تحسبون الأمس مثل البارحة، اليوم علمني من البارح دروس. بالأمس بتكلم بكلمة سلمية، واليوم بتكلم على حربة وقوس. اليوم يوم الحرب، يوم المعركة، يوم المجازر، يوم قطاع. اليوم يوم الحرب، يوم المعركة، يوم المجازر، يوم قطاع الرؤوس. النار شبة والنجوم طلاطمة بالجو، واختله مقاييس الطقوس. والآن بتكلم بكلمة واضحة، اصحوا وقوموا يا ضعيفين النفوس. قتل كليب، قتل كليب، واللي قتل جثة كليب اريد به جساس ما اريد البسوس. قتل كليب واللي قتل جثة كليب اريد به بس جساس ما اريد البسوس. لا حد يقول ان البشر متساوية، ما تستوي الاذناب هواية الرؤوس. لا حد يقول ان البشر متساوية، ما تستوي الاذناب هواية الرؤوس. الراس يبغى راس شامخ في العلا، والذيل يبغى ذيل من ناسه. سلام.